راك محتاج حاجة، محتاج طوموبيل، محتاج دار، محتاج خدمة، اي حاجة محتاجها. راح نعطيكم طريقه يا خوتي كيفاش هذه الحاجة اللي محتاجه تحققها في 21 يوم. بصح قبل ما نتطرقوا لهذا نخلوكم تسمعوا مصدر المعلومات اللي راح نعطيها لكم. اسمعوا معايا خوتي، تجربه شخصية. اسمعوا معايا خوتي. كيف تجذبوا سيارة مرسيدس؟ رح أعلمكم شلون يصير عندكم هاي السيارة. وهذا الطريقة تطبقها على كل شيء. تبع. تجذب سيارة مرسيدس بثلاث خطوات. وليش مرسيدس بالتحديد؟ لأن سيارة المرسيدس مرتبطة بكوكب عطارد، وهذا الكوكب له علاقة بالسرعة والتكنولوجيا والحضارة والأشياء. أولا لازم تعرف الكواكب ما هو فاش مرتبطين. كوكب عطارد، كوكب زحل. زحل قال لك فيه électricité قوي، وعطارد قلت لك فيه الجري. هيا مادام فيه الجري ربطناه بمرسيدس، قادر تربطو بكيا، تقدر تربطو بكاميو. المهم عطارد يربطوا به السيارات. اذا محتاج طوموبيل يربطوا مع عطارد. كفاه OK. والكواكب الاخرى لازم تبحث فيهم ايش هي الخاصية تاعهم باش تقدر تربطهم مع الحاجة. ممكن دار لازم تربطهم مع حاجة ثابتة، ممكن القمر، المشتري، مانيش عارف التفاصيل، انا ما بحثش، خليكم تبحثوا. زيد هذه الخطوة الاولى. زيد. السريعة والقوية. تعالوا نعلمكم كيف تجذبوا سيارة مرسيدس بأقل من 6 أشهر بثلاث خطوات بس، مثل ما أنا جذبتها شخصيا. عم بعطيكم تجربة شخصية. أول خطوة بتروح على تطبيق بنترست، بتدور على صورة السيارة تحديدا اللي انت بدك اياها. لازم تروح بنترست، حوس دير voiture luxe ولا bâtiment luxe ولا اي حاجة، اي حاجة imprimer ها وخرج، imprimer ها en couleur، بالك ت imprimer ها noir et blanc، sinon تخرج لك سيارة كاع noir et blanc ما تبانش. تبع. باللون اللي انت بدك اياه، واطبع هاي الصورة وحط الصورة قدام عينك بحيث لما تصحى الصبح. ديرها هنا خاوتي، ديروها هكا كيما انا داير نواظر، علقوها هنا، ديروا الخوله ولا علقوها، علقها كي كيما ذاك العود اللي معلقين له اليسار من ذاك، علقها ودير لها كاله هنايا. هيا دير لها هاك تتكالا، كي تبغي تشوفها دير لها هاك تشوفها وتعاود طلعها، دير لها installation hydraulique ولا دبر راسك. المهم دبر راسك. تشوفها قدامك، ولما تطلع فيها بتطلع فيها وكأنها إلك. وين السر الحقيقي؟ السر الحقيقي شوف فيها بشهوة يا جدي تتاعي. لازم تشوف وتقول انت تاعي. زيد برك. انك توقف قدامها كل يوم الصبح وتحب. من الصباح للصباح تقاري عنها لازم، ولا حطها اخواتي من الصباح للصباح، حطها. قال انت خارج من برا تتخرج، حط عند الباب تاع برا، حط عند الباب تاع برا، كل ما تجي تخرج تشوف فيها. لا صل الخير تي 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 وتخرج. زيد. بس إنها صارت إلك فعلا. وشابة أنه لازم تحس يا خاوتي، ما لازمش غير تشوفيها برك، لازم تحرك المشاعر تاعك لما تشوفها، تحس بلي تاعك، انتي تاعي، وتصدق بهذا الشيء. تبع. وتشعر فيها بأمنية، مو تشعر وأنت عم تطلع وكأنه شيء بعيد يمكن ما يصير. يا ريت يا ريت وأتمنى، كلمتين ممنوعات. الخطوة الثانية اربط ما تقولش يا ريت وما نقول ممكن، لازم officiel تجي انتي تاعي بعد 6 شهور. لازم يكون عندك ثقة به مانيش عارفين بالصورة. في آخر فيديو نقول لكم. السيارة بالإحساس، مو بالمعدن، بالإحساس. لا تقول بدي مرسيدس، قول بدي مستوى جديد من القيمة والراحة والهيبة. شغل إحساسك ومشاعرك، لأنه المشاعر والإحساس مربوط مباشرة بالعقل الباطن. أيوة قلت لك شغل الإحساس والمشاعر، لازم ت activer هم. رانا كدا راكم دايرهم mute، هذيك العفسة تاع ال train cliquer فيها تولي مفتوحة، activer ها، activer هم، activer هادو زوج المشاعر والاحاسيس. إيه زيد. ثالثا، ثالثاً. أوقف ذبذبة الاستعجال. أوقف ذبذبة الاستعجال، أوقف ذبذبة الاستعجال، أوقف ذبذبة الاستعجال. شو خلينا نشوف بالك تفهمنا وش هي الذبذبة. كل ما بتقول ليش لهلأ ما وصلت فأنت عم تبعدها. هادو هما الذبذبات. اسمها لازم تكون دائما عندك ذبذبات إيجابية، لازم دائما تكون إيجابي. جات أي جاية أي وصلت، دائما هاك، ما تقولش علاش مازال ما زادش، علاش مازال ما جاتش. هكا خاوتي بالكم تنساو، هذه طريقة officielle. وقبل النوم منيجي للخلطة السحرية. قبل النوم وانت بمرحلة ثيتا اللي هي المرحلة تبع هيك انه انا مرحلة الثيتا قلت لك، المرحلة اللي عليها وانت رايح، سما راك بين عين مغمضة وعين محلولة، تغلط غمضة ومشيت فماك. واش دير؟ تبعوا معايا واش دير، ركزوا مليح خاوتي هذه الخطة. خلص بدي نام، بهي اللحظة بتكون بمرحلة ثيتا، مرحلة خلق الواقع. فماك هذه المرحلة يا خوتي هي اللي تخلق لك الواقع تاعك. donc هذوك ال un وال deux تقدر تطبقهم على كل شيء. هذه المرحلة الثالثة هي اللي تخلق الواقع تاعك. يعني هنا انت تولي boum، انت راح ترقد بصح تولي خالق. انت راح ترقد، راح ترقد، راك في مرحلة الثيتا، راح ترقد، عينك داتك خلاص، ال corps تاعك هو راح يطفي. سي محمد oui بزاف نطفو، تقول له رجع نجيب ال clé ونجي نطفو، تقول له لا لا صبر غير شويه، غير ثواني برك نخمم واحساس وكاع ونطفو. سي محمد ما كاش كيفاه، تقول له لا لا ريح، تريثي ولا تتعجلي. زيد. الحواس الخمسة، بتغمض عيونك إيه. بتحس بريحتها، بتشم ريحة السيارة بحاسة الشم، بتشغل حاسة اللمس وبتلمس الجلد. ضروري تتخيل الأغنية اللي بتحبها بسيارتك وانت عم تسمعها، حاسة السمع. وضروري يكون في حدا boum boum، لازم تسمعها. جنبك قاعد وانت عم تسوق السيارة، عم ولازم تخيل واحد قدامك كيما تبغي. تطلع فيه، حاسة النظر، جنبك صديق حبيب وانت عم تسوق السيارة، وبقلب السيارة عم تشرب مشروبك المفضل. 3 خطوات، 21 يوم رح تلاقي السيارة صافية قدام الباب. كيف تجذب 21 يوم، 21 تجيب مرسيدس. هذا ما دير برك يا خاوتي، هذا ما دير. صباح دير تصوير عند الباب، boum دي تاعي، عشية نفس الشيء. في اللي كي تجي تبغي ترقد تحسس مرسيدس تجيك 21 يوم، ما تخدم ما تنوض، تقدر تنوض 10، تقدر ما تخدمش، تجيك سهلة، ما تخدم ما دير والو. ترى في الكاسكروط ما عندكش باه تشريه، تجيب لك مرسيدس في 21 يوم. بصح يا خاوتي هذه donc حنا كمؤمنين او كانسان بشر، هل في عقل تاعنا يقولنا باللي donc يا خاوتي متفاهمين، غمض عينك، احساس جيب صوالحك سهله، ما تخدم ما تصدم ما دير والو، ما تدعي ربي والو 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 ما دير والو. خمم. هيا خاوتي كي تعرفوا كيفاش ولا كي دير لكم mise à jour تقول لكم كيفاش هادو صوالح يجوا، كيفاش صوالح يجوا، هادو ما يجوا غير هكا وخلاص خاوتي، هادو ما يجوا غير هكا. سما هذه الطريقة في 21 يوم كاين feedback، انت راك تقدم، بصح شكون اللي يرجع لك؟ ما قالوا لك شكون يرجع لك، ولازم يقولوا لك. تعرفوا شكون خاوتي؟ الكون. الكون عباكم شكون هو الكون؟ الكون ماشي هو ربي، لا لا، الكون اللي خلقه ربي، هذا هو اللي يعطي لك. أبا ربي راح قعد الكون، donc ولا الكون هو الرازق، وتقدر انت تكون رازق وقادر تكون خالق وتقلل تخلق مرسيدس وتجيك. donc هذا الشرك بأم عينه. حرصوا روحكم، ديروا واش كنت ندير لكم، بالكم تدخلوا في الشرك.